بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ سوار دی ݙیہاڑ ہے، 29 تاریخ ہے جون دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلاح دے نال ہوسو۔ اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک ݙو وضاحتاں ہن۔ یکا پرایاں ڳالھیں کرݨوں، اڄ کجھ میں اپݨیاں ڳالھیں کرݨ چاہساں۔ تساں ویڈیو کوں غور نال سݨسو۔ مختلف علاقیں دے وچ مختلف قوماں آباد ہوندیاں۔ ہݨ میݙے علاقے دے وچ کوئی ایسی قوم سݨیجے جیڑھی میں اڄ تک نہ سݨی ہووے، ظاہر ہے میکوں عجیب لڳسی۔ میکوں اوندے کوئی سیاق و سباق دا پتہ نہ لڳسی کہ اے یار قوم ہے کیا۔ میں تہاکوں ہک ڳالھ سݨوینداں، غور نال سݨو۔ اساں کراچی ویندے پئے ہاسے، بس دے اتے سفر کریندے پئے ہاسے۔ ہک دوست پیا آہدے ہن، ساݙے پاسے ٻدھ جمعہ پڑھدن۔ ٻدھ جمعہ پڑھدن۔ جیڑھا نال آدمی سݨدا ٻیٹھا، اوندے واسطے اے عجیب ڳالھ ہے کہ او کینجھے لوگ ہن جیڑھے ٻدھ جمعہ پڑھدن۔ حالانکہ اوندا اے مطلب ہے کہ ساݙے پاسے قوم آباد ہے ٻدھ، او جیڑھی جمعہ پڑھدی ہے، ظاہر ڳالھ ہے۔ ہݨ اونکوں جیڑھے ویلے آکھسوں کہ ٻدھ جمعہ پڑھدن، اوندا اے مطلب ہوسی کہ ٻدھ قوم دے بندے جیڑھے ہن او جمعہ پڑھدن۔ لیکن او بندہ ایویں تقریباً چڑ ڳئے کہ یار اے کیا لوڑ مریندے ٻیٹھو، ٻدھ ہی جمعہ پڑھیندے۔ اونکوں جیڑھے ویلے وضاحت تھئی ہے، او سمجھ ڳئے۔ میں ہک رحیم یار خان دا دوست ہا، رحیم یار خان پریں کائنی اتھوں کنے، حالانکہ اتھاں ساݙی قوم ہی آباد ہے۔ او میں کنے پچھے، تہاݙی قوم کیا ہے؟ میں آکھیا، میݙی قوم ہے احمدانی۔ تساں ہنجے احمدی تھیندو کیا؟ میں آکھیا، یار کیا مطلب؟ اے میں تہاکوں ݙساواں کہ قوماں ہن جیڑھیاں نا، انہیں دے نال ہک سر نیم ہے، جیویں احمد دی اولاد ہے، اڳوں آنی لڳسی، او احمدانی بݨ ویسی۔ ایویں فاضل ہے، فاضل دی جیڑھے ویلے قوم بݨسی، فاضل خان دی، آنی لڳسی، ایندے نال فاضل آنی بݨ ویسی۔ ایویں جلبانی قوم ہے۔ میں مثال دے طور تے سمجھاوݨ واسطے پیا آہداں، جلب خان دی جیڑھی اولاد ہے، اوندے نال آنی لڳسی، قوم بݨسی او جلبانی۔ تساں امید ہے سمجھ ڳئے ہوسو، ایویں ڈھیر ساریاں قوماں ہن جنہاں کوں ݙس سڳدوں۔ اساں احمد خان دی اولاد ہوں۔ میر احمد خان جیڑھا ہے، اے ہک کمانڈر ہا، جݙݨ انگریزیں دی حکومت ہوندی، ہنیں دے فوج دا ہک کمانڈر ہا، میر احمد خان۔ ہوندی جیڑھی اولاد بݨی ہے، اساں او احمدانی ہوں۔ مطلب، بندے بعض اوقات نا اپݨی کم علمی کوں پیش نظر نہیں رکھدے، بس فوراً آکھ ݙیندن کہ ایویں ہے کیا۔ ہک تے وضاحت تھی ڳئی کہ اساں ٻہوں سارے ساݙے لوگ قوم دے وݙے وݙے اچے عہدے دے اتے ہن، مختلف ڈپارٹمنٹس وچ ہن، او ݙر کنوں، کیونکہ لوگ سمجھیندے نہیں ایں چیز کوں، فوراً او سمجھدن کہ اے احمدی ہوسن، احمدانی جو ہن۔ اساں احمدانی بھئی جان، ساݙی احمد خان دی اولاد ہے جیڑھی، او احمدانی سݙویندی ہے، ساݙی قوم ہے احمدانی۔ اگر تہاݙے ذہن وچ کوئی اس قسم دا ابہام ہے تاں اونکوں کڈھ سٹو۔ کم علمی دی ڳالھ اے تھیندی پئی ہے کہ ہک دوست میکوں کمنٹ کیتی پیا۔ اچھا، بعض لوگ نا ڳالھ کریندے ہوئے ادب و آداب ہی بھل ویندن۔ میں ہمیشہ ذہن وچ اے سمجھینداں کہ اے میں سوال ٻئے کنوں کرݨ کنوں پہلے کجھ آپ سٹڈی کر گھناں کہ ایندا کیا معنی و مطلب ہوسی، تے میں کتھیں غلط نہ آکھ ٻہاں۔ لوگ ایں چیز کنے نہیں گھبریندے۔ ہݨ میکوں کمنٹ پیا کریندے کہ توں اپݨے آپ کوں وݙا صحافی سمجھیندیں، تیکوں تے اپݨا ناں لکھݨ نہیں ݙا آندا۔ او میں طارق انگریزی لکھاں، TARIK لکھداں۔ حالانکہ لکھیندا عام جیڑھا ہے، اوں جیڑھا ݙٹھے، او اے ہے کہ TARIQ۔ یا اردو وچ لکھسوں تاں تے نال یا کاف کتاب والے نال طارق لکھیا ہویا، اونکوں لڳسی کہ اے غلط ہے۔ حالانکہ او ذرا ہک اپݨے عقل کوں ودھاوے یا ریسرچ کرے چا، تے اے بذات خود ہک لفظ ہے، جیویں تارک الدنیا ہے۔ ایندا مطلب ہے ترک کرݨ والا، چھوڑ ݙیوݨ والا۔ اچھا، او بجائے ایندے کہ تھوڑی جئی آپ ریسرچ کر گھنن، ٻئے کوں پاگل چا سݙیندن کہ سئیں تیکوں تاں ناں لکھݨ نہیں ݙا آندا۔ دنیا بڑی وسیع ہے بھائی جان، تھوڑا جیہاں اپݨے مائنڈ کوں اوپن کیتا کرو۔ اڄ کل جیڑھے اے گیجٹس آ ڳئے، اپلیکیشناں آ ڳئے، AI دا دور ہے، تساں ہوں کنے پچھ گھدا کرو کہ کیا تے الف تا رے کاف کتاب والا اے طارق ہے جیڑھا لفظ، اے ہکو لفظ ہے، ایندا مطلب کیا ہے بھلی؟ تساں پڑھیو پہلی کنوں، جتنا ہی پڑھیو، تساں توئے الف تا رے کاف دو نقط جو پڑھدے آئے ہو طارق، ٻئے لفظ تہاݙے مائنڈ وچ ہی نہیں آئے کہ تھی سڳدے انفرادیت ہووے، ہیں لفظ دا کوئی معنی بݨدا ہووے، اے لفظ ہی چلدا ہووے، لیکن تساں سمجھݨ دی کوشش نہیں کیتی۔ میکوں پھکا جا کیتے وے کہ تیکوں تاں ناں لکھݨ ہی اپݨا نہیں ݙا آندا۔ ٻیا ہک دوست کمنٹ کیتی پیا کہ سئیں تہاݙے چینل دا ناں تے ہے وکھری ڳالھ۔ تساں ہیوے تے کرنٹ افیئر، حالات حاضرہ دے ڳالھیں خبراں ݙیندے۔ اچھا یار، میݙے چینل دا ناں ہے وکھری ڳالھ۔ تے ایندے وچ کیا برائی ہے کہ میں تاں کوئی منفرد، کوئی وکھری ڳالھ ڳول کے، یا ایں آکھ گھنو کہ اونکوں تساں ٻنے سورس نال ہی سݨدے ہوسو۔ میں تھوڑا جیہاں مختلف انداز وچ تہاݙے ایہو کریندا ہوساں۔ میں ہمیشہ کنوں آکھیے، ولا وی تہاکوں ہک دفعہ آہدا پیاں، اے خبراں ݙیوݨ، کہانیاں سݨاوݨ، ڳالھیں کرݨ، اے مقصد نہیں ہوندا مین۔ مین اے ہوندے کہ ہر ڳالھ وچوں، ہر خبر دے وچوں پازیٹو پہلو کڈھ کے تہاݙے سامݨے رکھݨا ہے۔ اوندے وچوں کوئی نہ کوئی لیسن جیڑھا ہے، کوئی نہ کوئی سبق جیڑھا ہے، او کشید کرݨے، ولا تہاݙے سامݨے رکھݨے، تساں اوندے وچوں کجھ نہ کجھ سمجھ ونڄو۔ ہݨ میں مثال دے طور تے آہداں تہاکوں کہ خبر ہے، بس دے وچ مسافر کوں نشہ آور شربت پلا تے یا نشہ آور بسکٹ کھوا کے رہیں تے نا لٹ گھدا ڳئے۔ ہݨ تساں عام فہم زبان دے وچ اے آکھسو کہ یار اے کوئی خبر ہے بھلا؟ ایجھاں خبراں تاں اساں ݙینہہ 40 سݨدوں۔ ایں خبر دے ݙسݨ دا مقصد ہے کہ اگر تساں کہیں ویلے سفر کرو، دوران سفر کہیں کنوں گھن کے کجھ کھاوݨی نہیں، ایں وی تھی سڳدا رہندے، تساں ہی لٹیج سڳدو۔ بیسیکلی، اصل دے وچ نا رزلٹ دے اتے کون آدمی کیویں پہنچدے، ایندے اتے ڈیپینڈ کریندے۔ میݙے چینل دا ناں وکھری ڳالھ ہے، واقعی وکھری ڳالھ دے اتے لازم نہیں کہ میں اصلوں او ڳالھ تہاکوں کراں جیڑھی تہاݙی اݨ سݨی ہووے۔ میں تہاکوں کرنٹ افیئر دے وچوں ایہو جی کوئی ڳالھ کڈھساں، کوئی پازیٹو پہلو ݙسیساں تہاکوں۔ فرض کرو کوئی مارا ماری دی کتھیں خبر آ ڳئی کہ نوجوان پسٹل کڈھے ہوں بندے ٻئے کوں مار ݙتے۔ ایندے وچوں میں جیڑھا پہلو کڈھساں، او اے کڈھساں کہ یار، اے ناجائز اسلحہ جیڑھا ڄݨے وݨے دے ہتھ دے وچ اے نہیں ہووݨا چاہیدا۔ ادارے متحرک تھیون، اے اسلحے کوں جیڑھا ہے نا آپریشن کر کے ضبط کیتا ونڄے، تاکہ چھوٹی جی ڳالھ دے اتے کوئی ناراض جو تھیوے، او ہک ٻئے دی جان نہ گھن گھنے۔ اے وکھری ڳالھ ہے۔ باقی میں ݙو چار ݙینہوار پہلے ہک ریکویسٹ کیتی ہے کہ تہاکوں، مطلب، اے جیڑھے میݙے سبسکرائبر ہن، او ڈاؤن تھیندے پن۔ تساں اے کرݨے کہ ہک ہک ڄݨا ݙو ترے سبسکرائبر میکوں ݙیوݨن۔ ٻہوں سارے دوست لکھی پئن کہ میں تہاکوں چار ݙتن سبسکرائبر، میں تہاکوں ترے ݙتن۔ واقعی تساں سبسکرائبر ݙتن، ماشاءاللہ، میں اوندا شکریہ ادا کرݨا ہا۔ تساں سارے دا ایں سلسلے دے وچ میں ٻہوں شکر گزار ہاں۔ تساں ہمیشہ سپورٹ کیتے میݙے چینل کوں، مزید ہی کریسو، اور میکوں جیڑھے ویلے کوئی اوکھی پیش ہوسی، دھاں تہاکوں ݙیساں، ہیلپ تساں کنے منگساں۔ ٻی ہک اہم ڳالھ جیڑھی میں کرݨ چاہنداں، دوست ٻہوں سارے رابطہ کریندن کہ ساکوں سئیں اے مسئلہ ہے، ساݙا اے مسئلہ ہے، ایندے اتے تساں ڳالھ کرو چا۔ تے میں جیڑھا ہے نا، ایں سلسلے دے وچ کافی بزدل سمجھ گھنو، کیونکہ اڄ کل جیڑھے قوانین ہن، جیڑھے اے ہن، میں ایں چیز کنے شدید ݙرداں کہ میں کنوں کوئی ایہو جہی کوڑی ڳالھ نہ آکھی جو ونڄے جیڑھی اڳوں ڄل کے میݙے واسطے باعث شرمندگی بݨے۔ میں سارے بھراویں کوں کوشش اے کریساں، اے تہاݙی اپݨا چینل ہے، تہاݙی اپݨی آواز ہی ایندے اتوں اوسی۔ لیکن پلیز ٻئے دی عزت دا وی خیال کر گھدا کرو۔ اگر او کہیں ڳالھ دے اتے پھکا تھی کھڑا تے پھکیج اے تہاݙے واسطے ہی ہے، کیونکہ تساں اپݨی محفل دے وچ ٻہہ کریں تے کوئی کوڑ مارے۔ اللہ میکوں کوڑ کنے بچاوے، اللہ تہاکوں کوڑ کنے بچاوے۔ ولا ہک دفعہ آہدا پیاں، گرمی ٻہوں شدید ہے، گرمی دے تحفظ دے اقدامات کر کے نکلے کرو، غیر ضروری سفر نہ کیتا کرو، کیتا کرو تاں اپݨے آپ کوں ڈھانپ کریں ڳئے کرو۔ کوشش کیتی کرو کہ ذرا سویرے یا شام کوں جیڑھے ویلے گرمی دی شدت وچ کمی آ ونڄے، گھروں نکتے کرو۔ خاص کر نوجوان جیڑھے ایویں ٹوریں شوریں دے شوقین ہوندن، اوݙے ویندے پن، کہیں ویلے اوݙے ویندے پن، مسئلہ تھی سڳدے۔ گرمی جیڑھی ہے، او اڄ کل ناقابل برداشت ہے۔ اللہ اپݨا رحم کرے تہاݙے اتے، تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے، جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔